السلام علیکم ناظرین، میں تساں نا ہوسٹ محمد وسیم، تساں تکنے پے ماڑا یوٹیوب چینل محمد وسیم 531۔ جناب والا، اج اساں موجود ہاں اپنے شہر گلپور نے مقام پر۔ اج صبح سویرے اتھے ایکسیڈنٹ ہویا، سامنے تکنے ہوسو تساں گڈی الٹی ہوئی ہوئی ہے۔ تے اللہ نا بڑا کرم ہویا کہ جڑا اسی ریتا لدیا ہوا سی، اسے نے آسرے پر گڈی کھلی گئی ہے۔ تے اللہ نے فضل و کرم نال ڈرائیور اور کلینڈر وی او جڑا نا بچی گئے۔ تے باخیریت ہے او۔ گڈی جڑی ہے، اے ریتے نے سہارے پر کھلتی ہے۔ تے اے اپروں تساں چیک کرنے ہوسو، گڈی نی اتھوں بریک فیل ہوئی ہے۔ تے گڈی سی بنگڑیلا، اے اگے اسلام گڑھ کول ماڑے حسابے چ اچھنا آ۔ تے اتھاں نی گڈی سی تے ٹائر جڑے اگلے سے او اس نے لہی گئے۔ تے اس لے بکلین لگی ہوئی ہے، تکی سکنے ہو تساں، راہ بنانی پئی ہے۔ تے اسی پھر بعد وچ کوئی اک بکلین ہور جڑا اس نا سہارا گھنی تے اس گڈی کی اوپر روڈ پر آندا جاسی۔ اے زبیر صاحب ہے اگے، اے آخنے بھائی اساں موقع پر اتھے پہنچی آئے ساں۔ تے اے سلطانیہ ویلفیئر سوسائٹی نی بڑی کاوش ہے، جلا وی حادثہ ہونا آ تے اے موقع پر پہنچی جانے، اے امدادی کاروائی کرنے۔ اے جڑی بکلین لگی ہوئی ہے، اے وی انہاں نے تھرو لگی ہوئی ہے۔ تے کافی بندے اتھے تساں رش نظر اچھنا پیا ہوسی، بھائی کافی بندے اتھے جمع ہے۔ تے گڈی نی حالت تساں تکی سکنے ہو، اگلے ٹائر جڑے او لہی گئے، 10 ویلر گڈی سی اے۔ چیک کرو بھئی، اے جرا تساں کی ریتا نظر اچھنا پیا نا، ریتا اس گڈی چ لدیا ہوا سی تے گڈی الٹی ہونے نال ریتا وی جلے الٹا ہویا تے اس ریتے نے سہارے پر گڈی کھلی گئی ہے۔ نہیں تے نیچے تساں نظر مارو کہ کافی دور جگہ ہے، دریا نے کنارے جائی تے کھلے ہوا گڈی۔ تے اللہ نے پاسوں جلے سدھی ہووے تے اللہ پاک کوئی نہ کوئی اسباب بنانے۔